সুপ্রিয় দর্শক মণ্ডলী, আশা করি সকলেই ভালো আছেন। আমাদের মধ্যে অনেক দর্শক রয়েছেন, তাদের কি হয়, পবিত্র জোহরের নামাজটা ঘুমের কারণে বা কোনো কাজের কারণে কাজা হয়ে যায়, কিন্তু আমরা এই নামাজটা ছেড়ে দিই। আমাদের মধ্যে অনেক দর্শক রয়েছেন, তারা কিন্তু এই জোহরের নামাজটা কাজা করে ফেলেন এবং তারা এই নামাজটা ছেড়ে দেয়। কিসের জন্য ছেড়ে দেয়? তারা কিন্তু এই নামাজের নিয়তটা করতে পারে না এবং কিভাবে পবিত্র জোহরের নামাজ যদি কাজা হয় কিভাবে আদায় করতে হয় জানা না। সেই জন্য কি করেন, এই নামাজটা ছেড়ে দেন। তো অবশ্যই আপনারা পবিত্র জোহরের নামাজটা যদি কাজা হয়ে যায় কিভাবে আদায় করবেন, এই ভিডিওটিতে আপনাদেরকে পবিত্র জোহরের নামাজ কাজা হলে কিভাবে আদায় করবেন আপনাদেরকে সম্পূর্ণ এই ভিডিওটিতে প্র্যাকটিক্যালভাবে আমি নামাজ পড়ে দেখিয়ে দেওয়ার চেষ্টা করব এবং নামাজের নিয়ত বলে দেব কীভাবে পবিত্র জোহরের নামাজের কাজা নামাজের নিয়ত করবেন ইনশাআল্লাহ। তো এই পবিত্র জোহরের নামাজ কাজা হলে নামাজের নিয়ত এইভাবে করবেন: নাওয়াইতুন আকুদিয়া লিল্লাহি তাআলা আরবা'a রাকাতাস সালাতিল জোহরি ফাইতাতি ফারদুল্লাহি তাআলা মুতাওয়াজ্জিহান ইলা জিহাতিল কাবাতি শরীফাতি আল্লাহু আকবার। বাংলায় এভাবে নিয়ত করতে পারবেন যে আমি কিবলামুখী হয়ে আল্লাহ পাকের সন্তুষ্টির জন্য জোহরের 4 রাকাত ফরজ নামাজ কাজা আদায় করছি কিবলামুখী হয়ে আল্লাহু আকবার। তাহলে চলুন দর্শক আমরা ভিডিওটি দেখে নেই ইনশাআল্লাহ। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني ارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني ارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني أرزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني أرزقني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله